دبة الغاز. ها؟ شنو دبة الغاز؟ شنو الغاز؟ الغاز، هذا الغاز. بس غاز اخوي شنو؟ بس غاز، بس هذا اسمه صار هسه راح اترسه منك ووجي. يا اخوي بس هاي الدبة مال الغاز، خوش خويا؟ بس الغاز هاي هي تدللين، هاي قبل هاي انا تردين غاز يوميا مسواك ما ادري شنو، احنا ذاك بيتنا يمكم، ايش تردين وش تامر؟ اشكرك اخوي، رحم الله والديك، على راسي والله، الله يستر عليك. احنا جدد بهاي المنطقة والله، وهاي بيتكم هنا، ولا ادري ان شاء الله بعد كل يوم اجي يمكم. شنو اخذها ترسها؟ اي هاي الدبة تاخذها ترسها. يا اخوي والله ودك انا ترسها ورجعها. نعم منها. وهاي فلوسك يمي. لا لا فلوسك كلها ما اريدها، هسه اروح ادرسها وهي 5 دقائق. بس دقيقة. فلوس والله عندي، ايش تردي؟ مليارات. والله ودك. حصلت لي مرت يا يما يا يوم ما حصلت لي مرت. ماي ترى الدبة مال الطين الغاز. والله بعد روح. اشكرك يا بعد روح روحك. الله يخليك ويسلمك. هاي الدبة مال الغاز وانا ممنون. والله والديك. والله والديك. اخذ من جدك الفلوس. لا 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 خلي الفلوس، عندي موضوع وياك مهم. قول خويا. دخلت العصر، شنو رايك؟ هسه عصر كله ابوي. حبيتك. والله والديك انا حبيتك. بدي اروح لك بعد روح روح. يا بعد روح. العصر جايك ان شاء الله. العصر. حيا الله حيا الله الشيخ، حيا هلا، حياك الله. شلونك اخوي؟ شلونك عمي؟ الله يحفظك، حياك الله سيدي. شلونك؟ الله الله يستر عليك. نعم منك الله يستر عليك والله. شلونك؟ بخير الله يحفظك عمي. نعم منك والله الحمد لله. شلونك؟ الاهل شلونك؟ والله بخير دوم ان شاء الله بخير، الله يحفظكم ان شاء الله. من قصوري انا اول ما حطيت ما عزمناكم. لا والله نعم منكم، وقفتكم تكفي. اي والله. نعم منكم. الله يستر. شلونك؟ حياك الله خالد، تفضل. والله جايك من الباب مو من الشباك. وكفو، لا راسنا خلينا. نعم منك، طيب. ابوك طيب. نعم منك. والله والديك. خجلتني والله، خجلتني. الله يستر عليك. الله يستر عليك. تفضل خالد قول خدمتك انا. مثل ما قلت لك وصفوا لي عندك بنيه ترفع الراس والله العظيم. نعم منك، كفو منك. الراس خليكم. نعم منك. والنعم منك، بس شوفها خاف حق الله هذا، شوفها ترضى ما ترضى، بس شوفها خلاص تدلل تدلل. شو تشتغل انت خالد؟ والله عندي 3 عمارات و3 حفارات وجكسارتين و3 بيوت. نعم منك، انت ليش جايك راح اعطيها؟ نعم منك. قبل كم يوم جوني 101 92 خطاب، بس انا هاي لك راح اعطيها. نعم منك. تدلل تدلل على راسك. حياك الله يا مير، خلنا اشوفها لك. اي اشوفها الاهالي وهاي. اي والله. الله والديك، ان شاء الله ما يكون خاطرك الا الله يخليك. يا عمي لا استريح استريح استريح، الله والديك استريح. ان شاء الله ان شاء الله ما يكون خاطرك الا طيب. نعم منك، بس الاهل راضين. والنعم منك. الاهل راضين رضا. الله يخليك. الله وديك هذا. الله يخليك. ان شاء الله هسه اقبحها واعطيك اياها، خلي تجهز نفسها. ولا اعداد وهاي الشغلات. هاي عندك بعدين يا اخوي على الاقساط. على الاقساط هاي. خليها على راسك عمي. الله وديك الله يسلمك. اي انت جاي جكسار. جكسار؟ طاب قبل ليش تعبت حالك؟ تدفئه تشتغل، تدري انت بالوضعيه باردة الدنيا. الله يخليك. هسه ثاني هنا على يلا ثاني. نعم منك. الله يستر عليك. الله يخليك. شو تصير؟ هلا يا بعد روحي. عليكم السلام، شلونك؟ الله يسلمك ويحفظك. والله والديك. الله يخليك. على كيفك غير زوجتي، صرت زوجتي صديق كذي؟ تعبت حالك. ها؟ جكسارة بالباب طابجة، لا تجي طابجة قبل والنعم من يجي. ابوك قال نادرة نادرة لسانها صوتها لا تعليه. حكى ابوي كله الصدع. يما فدوى الله، هيك الله رزقني بمرة هيك ما عندها صوت، حتى صوت ما عندها. يلا هسه شنو شغلك بكسارة؟ هلاه نسمع ورنا بجفك خلا والحنة، هلاه نسمع ورنا جفك خلا والحنة، هذا اليوم عرس الزين يغنوا لك واسمع زين، هذا اليوم عرس الزين يغنوا لك واسمع. تزوجنا وخلص.